پچھوں شمر کمینہ ٹردا آندے۔ جوانو، کلھا نئیں، خنجر کوں انگل تے چاڑھ کے چکر ݙیندا آندے۔ بزرگ پڑھدے ہوندے ہن، خنجر ایندی انگل تے نئیں پیا چلدا، علی دیاں دھیاں دے جگر تے پیا۔ اے ظالم کول آ کے آہدے، شبیر کیندے نال ڳلاں کریندیں؟ سید آہدے، میݙی دھی اے۔ کر لیسو برداشت جوانو۔ اے ظالم آہدے، توں ٹریسیں یا میں ٹوراں؟ سید ہکل مار کے آہدن، سکینہ بیٹا، میݙی جھولی چھوڑ۔ او جوانو، میں کݙاں نئیں آکھا، امام دی دھی آئی، کوئی اصرار نئیں کیتا، امام دا حکم آئی، دھی ٹر پئی اے۔ فضہ دا منہ خیام آلے پاسے، دھی دا منہ امام آلے پاسے۔ وت آسمان دو ݙیکھ کے آہدی ویندی اے، ہݨ اللہ دے حوالے۔ ہائے او دھی تاں ٹری ویندی اے۔ ہݨ جیڑھے نمازی ٻیٹھے ہو، نماز سݨاواں غریب دی، گھر تئیں رووݨا ای تاں میں دعوت پیا ݙینداں۔ سید کوں انتظار ہئی، تیمم کیتا، پڑھدے آئن، سر سجدے اچ رکھے۔ او جوانو، میں کیویں پڑھاں؟ غازی تاں مارا ڳئے، ظالم نے بے خطر ہو کے پہلی ضرب ماری ہے۔ او جوانو، کیویں لکاواں؟ وت ݙوجھی ضرب ماری ہے، کربلا دی نگری ہل ڳئی ہے۔ ہک ماری، نور دی لتھی آواز ہے، انج نہ مار، میں محمد آ ڳیا۔ وت آواز آئے، انج نہ مار، میں نجف وچوں علی آ ڳیا۔ او جوانو، چار ضرباں چلیاں۔ شمر روایت کریندا ہے، میں ݙٹھا ہے زخم توں ہوندے، غریب دا خون ٻاہر نئیں آندا۔ ایں جملے تے ملک اچ مجلساں مک ڳئیاں۔ ہکل مار کے آہدے، شبیر، کیا وجہ ہے زخم توں ہوندے تیݙا خون ٻاہر نئیں آندا؟ سید ہکل مار کے آہدن، میں جواب ݙینداں، کمینہ کنڈ کر۔ شمر آہدے، میں جیݙے ہی ظالم آئے، میݙے ہتھ اچوں خنجر ڈھہہ پئے۔ سید ہکل مار کے آہدے، اماں زہرا، میری گردن توں ہتھ چا، میرا قاتل تھک پیا ہے۔ سید آہدے، توں ضرباں مریندیں، میری ماں دے ہتھ اڳوں آوے، جیڑھی آہدی آئی، انج نہ مار۔ تیرا کوئی پتھر دا دل ہے، توں نہ روسیں؟ میں تیرا نوکر، شالا کئی ہم نہیں نہ رووے۔ سید آہدے، جی میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ آواز آندے، توں ضرباں مریندیں، میݙی ماں دے ہتھ اڳوں آ ویندن۔ رواوݨ مقصد، مارݨ مقصد نئیں، آخری ویݨ تے دعا۔ میں تاں ایویں آہدا رہنداں، جیڑھے ویلے ستویں ضرب چلی ہے، دھیاں دے دل وݙے نازک ہوندن۔ نگاہ پئی ہے، ہکل مار کے آہدی، اماں فضہ چھوڑ، میں یتیم پئی ہوندی ہاں۔ بھڄ پئی ہے رباب دی دھی، ہݨ میں کیویں پڑھاں؟ نویں ضرب توں کمینے اتھوں پکڑے جتھاں ماں کڳیاں ݙیندی آئی۔ او جیڑھے ماتمی جوان ٻیٹھے ہو، پیو دی کنڈ تے آ کے جھݨ پئی ہے۔ خنجر اچ ہتھ پا کے آہدی ہے، ہتھ کڈھ میرے پیو دیاں زلفاں چوں باشندہ کوں میں جفا دا کنڈ خالی ویکھ۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، شالا کئی غم اچ نہ رووے۔ جی بسم اللہ، کوئی ابال نہیں۔ تیݙی مرضی بݨ ڳئی۔ میں ہک اڳلا ویݨ سݨاواں، جیڑھے غازی دے مرید ٻیٹھے ہو۔ 13 ضرباں چل ڳئیاں۔ اے کمینہ طعنہ مار کے آہدے، سݙیا تیݙا غازی گھن ڳئے۔ جیاں آلا سݨیا ہر کہیں، جیویں رباب دی دھی سݨیا، کہیں نئیں سݨیا۔ بھڄ پئی اوں جا تے آئی ہے جتھاں بازو کٹا کے چاچا ستا پیا ہے۔ سر آلے پاسے ول آئی ہے، زخمی سر چا کے جھولی چ رکھے، اکھ توں خون صاف کر کے آہدی، توں سم پیا ٻیٹھا سائیاں، کڈھ کڈھ قتل کریندا ہے تیݙے ویر کوں شمر کمینہ ہر ضرب تے تیݙا۔ ایندا سینہ ݙکھے بے شک ماتم نہ کرے۔ جیڑھا ثواب سمجھدا سینہ پیارا نہ کرے۔ اڄاں سکینہ ویݨ پئی کریندی آئی یا شمر اوں پاسے ٹرے جتھاں چاچے دی لاش تے ٻیٹھی آئی۔ جوانو، ویݨ او پیا پڑھداں جئیں تے کڑیاں آلے ہتھاں دی مہر لڳی ہوئی ہے۔ سر چا کے ٹرے، آ کے جناب عباس دے سینے تے رکھ کے آہدے، غازی ݙیکھ، اکبر دے بابے دا